بونجور بونجور، معكم مدام مها، أنا بدرس 166 بالقسم الأخير من كتابنا، طبعا غرامير إكسبليكي دو فرونسي، بالقسم الأخير من الكومباريزون والسوبرلاتيف. قلنا كيف بعبر عن الكومباريزون، شو هي الأدوات، وكيف بعبر عن الريسامبلونس والديفيرونس بالنسبة للمقارنة. هون عندي العنوان إكسبريمي لا ريسامبلونس أو لا ديفيرونس، التعبير عن التشابه أو الاختلاف. شو هي الأدوات؟ أوتر مانيير، طرق أخرى دإكسبريمي لا ريسامبلونس أو لا ديفيرونس، للتعبير عن التشابه أو الاختلاف، هنن أول وحدة هي كوم، ك مثل أول وحدة، كوم مع اسم أو ضمير نو أو برونو، أو كوم مع فيرب، يعني يا تجي مع اسم أو ضمير أو فعل. Tu es bien comme ton père. انت منيح مثل ابوك. هاي ressemblance. Je suis comme vous. انا مثلك. J'ai horreur de la pluie. بخاف من المطر. Ressemblance. Il travaille la terre. هو بيشتغل بالارض. Comme le faisait son père et son grand-père. مثل ما كان بيشتغل ابوه وجده. أداة الثانية كوم سي، مثل إذا. كوم سي مع فعل، بس الفعل ده يكون بالإمبارفي أو أو بلوس كو بارفي، مثل لو كان، هيك يعني، مثل لو كان. إل سابي كوم سي إل أفي كانزا، هي بتلبس مثل إذا كان عمرها 15 سنة. كوم سي إل أفي إمبارفي. أداة الثالثة ainsi que de même que كذلك. Il déteste les menteurs. هو يكره الكذابين كلياتنا. De même que les hypocrites. بيكره الكذابين مثل ما بيكره المنافقين. 4. Pareil à مثيل semblable à مثل identique مثل similaire مشابه à tel que كمان مثل le la le même نفس que différent de مختلف عن إذا مثل أو اختلاف. Mes désirs sont pareils aux vôtres. رغباتي هي نفس رغباتكم. Mes désirs sont les mêmes que les vôtres. رغباتي هي نفس رغباتكم. N'oubliez pas, Manensa, que vous pouvez utiliser le mot de Mustard de Mkaman, être supérieur à, et nous ou Mutafour, Ale, ou égal à, Moussaouili, ou équivalent à, ou Mkaman Mouadeli, inférieur à, Akal Min. Les résultats de l'entreprise, Netej El Chariké, sont légèrement Kanet, supérieurs à Ale. بشكل خفيف à ceux de l'année dernière من نتائج في العام الماضي. إذن supérieur à أعلى. La prime d'indemnité تعويض المبلغ التعويض des personnes licenciées للناس المسرحين متسرحين من شغلهم sera équivalente تعادل à 10 mois de salaire 10 أجر 10 أشهر. Ce vin n'est pas mauvais, هل الخمر ليس سيئاً, mais je le trouve, لكن أنا شايفته, un peu inférieur au Bordeaux que nous avons bu hier, بس أنا شايفته نوعيته أقل من خمر البوردو اللي يعني اسمه que nous avons bu اللي شربناه امبارح. Remarque, ملاحظة, pour renforcer un argument لحتى أقوي أو أدعم حجة عندي حتى أدعمها، فأنا بقدر بستخدم d'autant plus que بأد يعني بقدر كذا d'autant moins que أكثر أو أقل، يعني مثل إذا قلت surtout que خاصة خصوصي surtout parce que وخاصة لأن. Ça m'est égal de rester seul ce week-end. ما بتفرق معي إذا ضليت لحالي هالعطلة. D'autant plus que, وخاصة, j'ai beaucoup de travail. عندي شغل كتير. أو, ça m'est égal
ما بتفرق معي سامي، دوتون بلو ايكال كمان ما بتفرق معي دو ريستي سول سو ويكند. يعني قلبت الجملة بس نفس المعنى، كو جي بوكو دو ترافاي لأنه عندي شغل كتير. جو سوي دوتون موان كونتون، هون دوتون بلو، هون دوتون موان. جو سوي دوتون موان كونتون دو تون اتيتود، أنا ماني راضي عن موقفك que tu avais promis ou خاصة انه انت وعدتني de faire des efforts تبذل جهد. او مثل اذا قلت je suis mécontent d'autant moins content مثل mécontent je suis mécontent انا ماني راضي de ton attitude عن موقفك d'autant plus que خاصة tu avais promis de faire des efforts خاصة انك وعدت تبذل مجهود. Faisons le point, خلينا نعمل مراجعة. Les différents emplois de comme شو اللي استخدمات الكم هنن هون بهالاستخدامات المستخدمة avec une valeur de comparaison مع اعطاء معنى للمقارنة. Elle est comme moi هي مثلي. Elle adore le jazz بتحب موسيقى الجاز. يعني nous avons les mêmes goûts en musique عنا نفس الأذواق في الموسيقى. C'est comme ça وهكذا وهيك et pas autrement. هيك مشي تاني. Pas de discussion ما في نقاش. هيك يعني هيك أبو نبي إنا. هيك يعني هيك ما في ليش وما في غير طريقة بدك تعمل هالشي بدون نقاش. Pas de discussion. Tout s'est passé exactement كل شي صار بالضبط comme nous l'avions pensé مثل ما فكرنا يعني de la façon prévue كما هو مرسوم متوقع. Je vous envoie mon devoir راح أبعت لك وظيفتي comme convenu مثل ما اتفقنا ou comme promis أو مثل ما توعدنا يعني selon ce qui était convenu كما هو متفق عليه entre nous بيناتنا selon ce que je vous avais promis أو مثل ما وعدتك. Tout le monde la considère كل الناس تعتبره يعني مثل juge la juge تعتبره comme quelqu'un de très bien شخص كتير منيح. Le ciel est gris السماء لونها رمادي مغيمة. C'est comme s'il allait pleuvoir وكأنه راح تمطر. انتبهنا comme si تجي مع imparfait أو plus que parfait يعني on dirait qu'il va pleuvoir يعني وكأنها بدها تمطر بتقول مطرت. Quand j'ai entendu ça, la masmatashi, je suis restée comme pétrifiée. Jmedet. La masmatel kelam, jmedet. Hay kama menoula bel arabi. Comme si j'étais pétrifiée. Wakani hajara. Bad mfredet, lexique. La majorité en France est à 18 ans. Aglabit el. الأغلبية بفرنسا عمرهم 18 سنة. Mon fils aîné est majeur. ابني الكبير بالغ راشد. Il a 19 ans. عمره 19 سنة. Le cadet الأصغر il est encore mineur. لسه قاصر. Il a 15 ans. عمره 15. Aimé mieux يعني préféré فضل. S'opposé à عارضة. Être opposé à يعني موقف معارض لي. Être l'opposé de نفس الشيء معارض لي. Être tout l'opposé معارض تماما. Être tout le contraire de بعكسه تماما. Être identique à مماثل مثله. Égal à يساوي. Ressembler à بشبه. Différer de مختلف عنه. Avoir l'air de bada lah yabdu alayhi hayto faire semblant de tazahara bi dépasser tajawaza surpasser kaman tajawaza surclasser nafs el ma'na takhatta s'améliorer tahassana yani min non une amélioration tahsin empirer yani sa yani نحدرت مواصفاته ساء من بير أمبيري. ديفيران مختلف إيدنتيك
مثله مماثل pareil مثيل semblable مشابه similaire مشابه مساوي une ressemblance تشابه une similitude تشابه une différence اختلاف une divergence تباعد d'opinion آراء de goût أذواق une préférence تفضيل manière de dire طرق نعبر فيها مثل أمثال c'est du pareil au même يعني مثل زعلنا هو مثل زعلنا نفسه بس كنقيضين مثل نهار والليل يعني نقيضين هو نفس الشيء بس نقيضين c'est blanc bonnet et bonnet blanc يعني صحيح ببينوا مختلفين لكن المعنى ذاته مثل زقلبنا الكلمتين ببينوا معنى مختلف بس هو نفسه ces deux frères se ressemblent هل اخين بيشبهوا بعض comme deux gouttes d'eau مثل نقطتين المي منقولها نحن كمان نفس الشيء tel père tel fils الابن سر ابيه ces bêtes comme choux يعني شغلة سهل شوز فسيل يعني شغلة سهلة كتير سخيفة فور كمان ترك يعني قوي جدا كتير قوي بخوبخ كمان سو نف يعني نظيف كتير مثل القرش الأبيض دليل على أنه كتير نظيف تخي بخوبخ كي بو لبلوس بو لموان بقدر على الكتير بقدر على القليل نفس الشيء اللي بيعمل هيك بيعمل هيك يعني انت بتحسن تعمل الاصعب فسهل عليك تعمل الاسهل la situation va de mal en pis الوضع يزداد سوءا الى سوء يعني ابشع فابشع de plus en plus mal j'aime les mathématiques par dessus tout بحب الرياضيات اكثر من اي شيء مو انا هنن plutôt l'amour que l'esclavage مثل زعلنا الموت ولا المذلة هون الموت ولا العبودية يعني مثل الموت ولا المذلة plutôt souffrir que mourir يعني المعاناة أسهل من الموت أكيد يعني منفضل نعاني وبس ما نموت تلي لا ديفيز ديزوم هذا هو هي حكمة البشر هذا شعار الناس شفناها بقصص لافونتين بحكاية عم بيقول عليها انه لا واحد يتألم لما الحطاب استدعى الموت وقال له تعا خلصني من هالحياة انا تعبت من الحمل اللي شايله على ظهري فالموت اجل عنده قال له جيت اخذك قال له لا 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 انا صحت لك شان تساعدني بشيل الحمل لا بليتو سوفخير بينهي الحكاية بهالجملة هي انه لا نحن منعاني بس ما بدنا نموت مين قال هالحكي mieux vaut tard que jamais يعني ان خير ان تاتي متاخرا من الا تاتي يا بابا يعني واحد يجي متاخر افضل من لا شيء لا معلش تعال متاخر le mieux est l'ennemi du bien يعني هي بالمعنى تماما مثل ما زقلنا اجلك حلها عماها بده يعمل شيء منيح او طلع معه شيء مو منيح اذا بدل انه كحلها عماها faire de son mieux عمل جهده اقصى ما عنده faire le possible et l'impossible عمل الممكن والمستحيل faire le maximum عمل اقصى شيء عنده en faire le minimum عمل الحد الادنى نختم بهذه المقطعين quand on veut comparer لما بدنا نقارن deux personnes ou deux choses شخصين او شيئين qui sont égales مثل بعضهم ou qui se ressemblent او بيشبهوا بعضهم que peut-on dire شو ممكن نقول mon ami Martha et moi صديقتي مارتا وانا nous nous ressemblons beaucoup نشبه بعضنا كثير on croit souvent بيعتقدوا الناس دائما que nous sommes sœurs انه نحن خوات quelquefois même حتى احيانا les gens nous confondent الناس بتخربط بيناتنا au téléphone على الهاتف par exemple مثلا on nous prend souvent l'une
بور لوتر، لما بحكي انا بحسبوني هي ولما هي بتحكي بحسبوني انا. سي فري، وهالشي حقيقي، كو نو فوا، لانه صوتنا سون بريسك ايدنتيك، تقريبا نفس الصوت. نو افون ا بو بري لو ميم اج، وعمرنا تقريبا واحد 21 و 22 ans، بين 21 و 22. نوتر سيني استرولوجيك اي لو ميم، وبرجنا هو نفسه، جيمو جوزاء. Et puis, ou comment, nous avons la même taille, tout le واحد. Elle est aussi grande que moi, il y a Betouli. Toutes les deux, Tninatna, nous sommes brunes, Samur, avec les cheveux longs, ma chartawil, on s'habille pareil, on le baisse mettre le bad, plutôt sport, mais la haram le baisse le psyriadi. Et nous partageons les mêmes goûts, notre charak benafs al-azwaq. Toutes les deux, nous aimons danser, nous amuser, mais aussi lire. Elle est comme moi, elle adore la nature, et nous partons souvent, faire de grandes balades à vélo, مثل بعض. أنا ورفيقتي تنشوف هلا شخصين مختلفين شو ممكن أقول. Quand on veut comparer لما بدأ أقارن deux personnes شخصين ou deux choses أو شيئين qui sont différentes مختلفين que peut-on dire شو بقول Paul et Leo eux هم sont vraiment des jumeaux هنن توأم mais de faux jumeaux لكن توأم غير حقيقي يعني ما بشبهوا بعضهم اجوا مع بعض بس ما بشبهوا بعض il ne ressemble pas du tout ما بشبهوا بعض اطلاقا ابدا on peut même dire وحتى منقول que c'est le jour et la nuit مثل الليل والنهار يعني نسخه مختلفه نسخه مسوده ومبيضه d'abord اولا ليو est petit et mince ليو هو قصير ونحيف alors que Paul بينما Paul est bien plus costaud. Léo est blond, Léo HR, et il est plus fragile ou ضعيف هش أكثر هشاشة من son frère أخو. Il a beaucoup moins de résistance. عنده مقاومة أقل. مو قوي. ما في عنده مقاومة. Mais c'est le plus gentil des deux. بس هو ألطف. Il est plus serviable. خدوم أكثر. Et plus affectueux. وحنون ودود أكثر. Cela dit, وهالشي هذا. مع ذلك, Paul a aussi, كمان Paul, عنده de nombreuses qualités. مو بس كلها صفات الحلوة لليو, كمان Paul عنده مواصفات عديدة. C'est le meilleur élève de sa classe. أفضل طالب في الصف. Et en sport, وبالرياضة, il dépasse tous ses camarades, بسبق كل رفقاته, et de loin, بمسافة كبيرة. Il a davantage d'amis, عنده رفقات أكثر que son frère من أخوه, qui est bien plus timide, اللي هو خجول أكثر, et sort beaucoup, moins, وبيطلع طلعات أقل. خلصنا البحث, وصلنا عن بحث جديد, اللي هو la conjugaison بالتصريف, بين 100 صفحة, وبيخلص الكتاب, خلصنا 348. خلص درس 166 وكانت معكم مدام ما بتقول au revoir à la prochaine fois bye bye